دوستو، اڄ دا ولاگ بہت مزیدار تھیوݨا۔ دوستو، اڄ تہاکوں ݙکھیندا پیاں دیہاتی کم کاج۔ دوستو، اڄ دی مزیدار ویڈیو کر گھندے ہیں شروع۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ریحان لشاری۔ دوستو، جیڑھے جیڑھے بھرا میرے یوٹیوب چینل نویں ہن، جلدی جلدی مارو میرے یوٹیوب چینل کوں سبسکرائب۔ جلدے ہیں ولاگ دی طرف۔ دوستو، بیل آئیکن دبا گھننا ہے، کیونکہ میری ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ جائے۔ دوستو، اے زمین بݨدی پئی ہے۔ اس توں پہلے کماد ہا، کماد کپیج چکے سارا۔ ہݨ تے زمین بݨدی پئی ہے سائیں۔ تے اتھاں بݨدی پئی ہے ہک روڈ، سڑک بݨدی پئی ہے اتھاں کے۔ اے بݨدی پئی ہے سڑک۔ اے ݙیکھو، اے سڑک بݨدی پئی ہے۔ ایݙوں تے 85 ودے، ہل مریندا ودے۔ اے پھٹی پئی ہے۔ ولا پھٹی مریسن۔ نال کوں ݙکھیندے ہیں 85 دا کیا پوزیشن ہے۔ رات ہی کجھ نا لیول کر ڳئے ہن۔ تہاکوں پرے کائنا لڳدا پیا ہوسی۔ نال جلدے ݙکھیندے ہیں۔ تو ایݙے سارا کماد ہا ایݙے۔ اے سارا کماد اس گنے پئن، حالی تک وی اندر ایݙے۔ اے ودے سائیں 85۔ ہل مریندا ودے۔ ایݙے یکی یکی کماد ہی کماد ہر پاسے۔ ایݙے گھر ہے سائیں، ایݙے باغ ہے۔ سارا ٹھیک کماد ہے۔ ہاں، ولا ہی کماد ویسے۔ اے ݙیکھو دوستو، اے 85 اے ودے وے۔ اے ݙیکھو۔ ہل مریندا ودے۔ پر روڑ ہی پئی ہے۔ اے ݙیکھو سائیں۔ اے دیہاتی کم کاج ہے سائیں۔ اے تاں کم کریندا ودے نا۔ اے ݙیکھو، اتھوں میں کہا بس تھی ڳئی ہݨ۔ اے تے ہݨ اتھوں جو نا لے تے ایݙوں ہل مار تے ہݨ میرا ہل ایݙے۔ ہݨ رکی کھڑی ہے گاڑی سائیں۔ ہل میرا ڈھیلا تھی ڳیا، پتہ کیا تھی ڳیا، قابو نہ پئے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو سائیں۔ ہݨ ہل مریسی، جے مار ݙے۔ اے دوستو، ویندی پئی گاݙی، ڳالھ مریندے ہن کیساں کے۔ کجھ بزرگاں ونڄن کیڑے مکوڑے ڳولݨ کیتے۔ کھمدیاں ونڄن، چݨدیاں ونڄن۔ اے ݙیکھو دوستو، ہݨ تساں کوں ݙکھیندے ہیں مرچاں، مرچاں دی کیا پوزیشن ہے۔ لہٰذا میݙے نال بݨے رہو تساں۔ اے ݙیکھو دوستو، اتھاں ہݨ بھا لڳی پئی ہے کہ بھا لڳے تھوڑی جئی ہے۔ اتھاں اے کماد ہا سارا۔ بس اتھاں پڄݨ والا سے۔ دوستو، اے پڄ ڳئے سے۔ اے ݙیکھو، دوستو، اے کݨک ہے وے۔ اے سئیں دا کھݙا ہے۔ ایں زمین دے تلے سئیں دا گھر ہے۔ جتھاں سئیں راہندی ہے، رات دا اٹھی تے کݨک دی بربادی کریندی ہے۔ اے ݙیکھو سئیں۔ مرچاں ہن۔ پلا ڳیا سے سئیں۔ کل شام کوں کݨک وی پلائی ہاسے تے مرچاں وی پلائیاں ہاسے۔ اے ݙیکھو سئیں، اے پوٹھے وچ پاݨی کھڑے۔ انہاں دے وچ رن مرچاں۔ پتہ نہیں یار، مرچاں نکلدے پئے کہ نکلدے پئے۔ دوستو، تاں پتہ کائنی بھئی ٻج کتھاں ہے۔ حال ٻج مرچاں کیا نکلا پیا سئیں۔ اے ݙیکھو، اے ڈگی ہے، اے اتھے ڈگی ہے سئیں۔ ہتھ میں پاݨی نہیں سنگ، موبائل ٹچ کم نہیں کریندا پیا۔ پہلے ہتھ توں گھنوں۔ موبائل تے پاݨی آ، اور او کیمرے تے پاݨی آ ڳئے۔ ہاں، ݙیکھو سئیں۔ اے ݙیکھو، ڈگی ہے ساری۔ اے کہ پاݨی کھڑے ہوئے ٹرک۔ اے ݙیکھو۔ دوستو، اگر تہاکوں میݙا اے ولاگ پسند آئے تے انج چنڳا ویڈیو ݙیکھݨ واسطے میرے یوٹیوب چینل کوں کرو سبسکرائب۔ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ ہݨ کریندے بس ایں ولاگ دا اینڈ۔ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ نیکسٹ ولاگ دی انتظار رہسو۔ تے سبسکرائب وی کر گھنو اپݨے یوٹیوب چینل کوں تے بیل آئیکن دبا گھنو۔ میݙی ہر ویڈیو آوݨ والی، نویں ویڈیو آوݨ والی تہاݙے تک آسانی نال پہنچدی رہے۔ دوستو، تاں پتہ کائنی بھئی ٻج کتھاں ہے۔ حال ٻج مرچاں کیا نکلا پیا سئیں۔ اے ݙیکھو، اے ڈگی ہے، اے اتھے ڈگی ہے سئیں۔ ہتھ میں پاݨی نہیں سنگ، موبائل ٹچ کم نہیں کریندا پیا۔ پہلے ہتھ توں گھنوں۔ موبائل تے پاݨی آ، اور او کیمرے تے پاݨی آ ڳئے۔ ہاں، ݙیکھو سئیں۔ اے ݙیکھو، ڈگی ہے ساری۔ اے کہ پاݨی کھڑے ہوئے ٹرک۔ اے ݙیکھو۔ دوستو، اگر تہاکوں میݙا اے ولاگ پسند آئے تے انج چنڳا ویڈیو ݙیکھݨ واسطے میرے یوٹیوب چینل کوں کرو سبسکرائب۔ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ ہݨ کریندے بس ایں ولاگ دا اینڈ۔ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ نیکسٹ ولاگ دی انتظار رہسو۔ تے سبسکرائب وی کر گھنو اپݨے یوٹیوب چینل کوں تے بیل آئیکن دبا گھنو۔ میݙی ہر ویڈیو آوݨ والی، نویں ویڈیو آوݨ والی تہاݙے تک آسانی نال پہنچدی رہے۔